ڳالھ ہووے تاں پہلے معذرت۔ اس آکھے تہانوں جتی پڑخ پڑخ کر ݙیواں۔ اے پڑخ پڑخ دا کیا مطلب ہے؟ امید کرینداں خیر و عافیت نال ہوسو۔ اڄ سنڈے ہے، صبح صبح اٹھیچے ہیں تے سب توں پہلا کم ہی ہے اڄ سارے ککڑاں دے وچ، کیونکہ سارے علاقے وچ بیماری آئی ودی ہے جنوں اساں سرائیکی زبان وچ بالکل ساوڑی آہدے ہیں، او آئی ودی ہے۔ اڄ انہاں دا کجھ علاج کریندے ہیں، او میں تہانوں ݙکھائینداں۔ عظیم بھائی گھن آیا بکھر اچوں۔ اے ہݨ صبح ہݨ دوائی مکس کیتی ہے، اس دا پورا انجیکشن بھری ٻیٹھے ہیں۔ ہݨ انہاں نوں کڈھدے ہیں تے نال ہک ہک لپ کے لیندے ویسوں۔ اے سارے کول اس جگہ تے اتے ککڑ ڈھکے ہوئے ہوندے نے، ککڑاں دا اے کمرہ بݨایا ہویا سی گوڈل۔ مل وسنیا دھیان رکھیں، کو ہتھ رکھیں انہاں تے۔ نپا ڳئے؟ اے نکل آیا ککڑ۔ بہن بوا ݙے چا۔ ہائے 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 ہائے، دھیان، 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 دھیان۔ سارا اس لڳسی؟ کتنی سی سی لڳسی ہک نوں؟ ہیں؟ بس۔ چھوڑ ݙے ویسوں۔ ادھی ادھی سی سی لاوݨی۔ ادھی ادھی سی سی سارا نوں؟ وݙے چھوٹا نوں؟ چھوڑ ݙے ویسوں بس۔ ٻاہر تاں نہیں نکل ڳیا کنے گوشت توں؟ گل کٹے پئے نوں، گݙی ساری کھڑی ہے تے اساں ونڄݨے بمب دے اتے۔ اے رستہ کلیئر تھی وے، سامݨے ٹریکٹر کھڑا ہے، سارے کھگل۔ خان، تھوڑی پشتو تو سݨا چا۔ تھوڑی سݨا چا، تھوڑی جئی۔ او خان، تھوڑی جئی سݨا چا۔ ایہا ڳالھ سݨا چا، آندی پئی آواز۔ ایہا جیڑھی آہدا کھڑا ہے۔ ہاں؟ اس دا کیا مطلب ہے؟ اچھا، اساں ہک جگہ توں جتی پالش کریندے پئے سے، خان آیا ہے۔ اگر کوئی ڳالھ ہووے تاں پہلے معذرت۔ اس آکھے تہانوں جتی پڑخ پڑخ کر ݙیواں۔ اے پڑخ پڑخ دا کیا مطلب ہے؟ اے مطلب ہے۔ اچھا، اساں اس کول کوئی پڑخ پڑخ دو، آہدے میں جتی چمک چمکا ݙیواں۔ آرام آرام نال گھنا، پکھا چلا ودے، پتہ کونا ہوسے۔ پکھا لگا چلدا ہوندا ہے۔ ݙسیں۔ ہاں۔ آواں ݙے، آواں ݙے۔ اے سارا توڑ تک نا، کھگل کٹے پئے نا، کٹائی انہاں دی تھئی پئی ہے نا۔ اس دی وجہ توں شالا اتھوں گزر ونڄے، ٻہوں تلے پیا ہے، لکڑیں پئیاں۔ اس جگہ تے توں گزر ویسی، مسئلہ اتھوں دا ہے۔ ونڄا ݙے، ونڄا ݙے۔ تھوڑا انگلش ٻول چا، پشتو ٻول چا۔ ہائی، میں ولاگ شروع کیتے ہی ہے، ولا میں ہک اہم کم وچ دوستاں دے نال ونڄݨا پئے ڳیا، اور کم اتنا زیادہ اہم ہئی کہ اس جگہ دے اتے اخلاقی طور دے اتے ولاگ بݨاوݨا غلط ہے۔ تے اس وجہ توں میں ولاگ چھوڑ ݙتا ہئی اتھائیں، اور اسے ولاگ نوں اڄ مکمل کمپلیٹ کریندا پیاں۔ اور میں امید کرینداں کہ جیڑھا حصہ میں شروع کیتا ہئی، او وی تہانوں پسند آیا ہوسی، اور جس حصے تے میں اس دا اینڈ کریندا پیاں، او وی ہک بڑی امپورٹنٹ ڳالھ ہے۔ اس اتے وی تہانوں انشاءاللہ امید ہے بہت زیادہ مزہ آسی۔ او ہک اتنا اہم کم ہئی جس دے وچ میں ڳیا ہویا ہم اپݨے دوستاں دے نال، اور اس کم دے اتے اخلاقی طور تے ویڈیو یا ولاگ بݨاوݨا غلط ہئی، یا اس دا کوئی ہنٹ اشارہ ݙیوݨا وی غلط ہئی۔ اس وجہ توں میں حکمتاً ولاگ نوں ختم کر ݙتا کہ اڄ نہیں بݨاوݨا۔ اسے ولاگ نوں میں چونکہ اپلوڈ کریساں سہی، اور اڄ کمپلیٹ کر کے ہݨ اسے جگہ دے اتے اس نوں اپلوڈ کریساں۔ امید کریساں تساں دوست اس نوں پسند وی کریسو، تساں دوست اس حصے نوں لائک we کریسو، اور اگر ہو سکے تاں شیئر وی کریسو۔ انشاءاللہ اڄ نواں ولاگ سٹارٹ کریسوں، اور اڄ دے ولاگ دے اندر تہانوں بہت چیزاں ݙکھیساں، بہت کجھ حالات واقعات توں تہانوں آگاہ کریساں۔ امید کرینداں کہ تہانوں میری ویڈیو پسند آندی ہوسی۔ اگر پسند آوے تاں بس محبت بھرا ہک کمنٹ کر ݙتا کرو، تاکہ ساݙے دل نوں خوشی اور فرحت محسوس تھیوے۔ ملدے ہیں نیکسٹ ولاگ وچ۔ وعلیکم۔